እዚ መንጎር ይሕሉ ነዚ ዕብራውያን 1 ሓደ 27 ተሪኢኹ ሞ ሙሴ ሙሴ እንታይ ኢሉ ክዛረብ ከሎ ረዩ ሙሴ ግና ካብ ንግዚኡ ብሓጢኣት ባህ ዝብሎ ስለዚ ሓጢኣት ሓጎስ ይበካ እዩ ሓጢኣት ሓጎስ ይበካ እዩ ንግዚኡ ባህ ዝብሎ ንግዚኡ ባህ ዝብሎ ንግዚኡ ባህ ዝብሎ ምስ ህዝቢ ኣምላኽ በረኸት ዘለዎ ሓይሽር ቅዱሳን ስለዚ ፈቲና ግን ንሕና ኢሉ ካብ ክንዲ ዝኣክል ምድሓን ወፂና ፈቲና ስኢልና ሓጢኣት ተለማሚድና ኢሉ ካብ ዝመፅእ ፍርዲ ኣይንወፅአና ኢሉ ኣይንወፅአና ኢሉ ናተይ መትከል ናተይ ምህሮን ኣስተምህሮን ብዙሓት ሰባት ነገሮምን ኣለው ሓንሳእ ምስ ዳሓነ ሰብሲ ንዘለኣለም ዲሒኑ ዲኻ ትብል ዋን ሰቭ ኣልዌይ ሰቭ ከም ዝብልዎ ንዘለኣለም ዲሒኑ ኢኻ ትብል እወ ኣይኮነን ከዓ ክልተ ነገር ከመይ ማለት እዩ እወን ኣይኮነን ኣስተምሮና እወ ብኣምላኽ ኣምላኽ ንሓዋሮ ክድሕኒ መሪፅዎ ዝሃበና ሂወት ንባዕሉ ናይ ዘለኣለም ሂወት ይሽማ ወንጌል ዮሃንስ 17:3 ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ በት ዝለኣካዮ ብወድኻ ከኣብኑ እዚኣ ናይ ዘለኣለም ናይ ዘለኣለም ሂወት እዩ ቀዳማ ዮሃንስ 5:12-14 ብስም ወዲ ኣምላኽ ዝኣመንኩም ዘበልኩም ናይ ዘለኣለም ሂወት ከም ዘላትኩም ምእንቲ ክትፈልጡ እየ ፅሕፈልኩም ዘለኹ ወንጌል ዮሃንስ 5:24 ቃለይ ዝሰምዕ ካብ ሞት ናብ ሂወት ሳገር እምበር ንፍርዲ ከቶ ኣይቀርብን ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወዲ ዘይብሉ ቁጣዕ ኣምላኽ ኣብኡ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 3:16 ኣምላኽ በቲ ሓደ ወዲ ዝኣመነ ኩሉ ናይ ዘለኣለም ሂወት ክወርስ እምበር ከይጠፍእ ንወዲ በጃ ክሳዕ ሰብ ክሳዕ ክን ዝዓለም ኣፍቀራ ፍቕዲ 17 ኣምላኽ ሂወት ክበና እምበር ከድሕነና እምበር ክኩነና ንወዱ ኣይለኣኾን ወንጌል ዮሃንስ 10:10 ኣነ ሂወት ምስ ተረፉ እየ ክህበኩም መፅእ ሶ እዛ ተቐበልናያ ኣናተይ እናትኩምን ሂወት ቀዳማ ዮሃንስ ቀዳማ ጢሞቴ 6:12 እታብ ቅድሚ ኩሉ ሰብ ተኣመንካላ ሂወት ዘለኣለም ኣፅናዕ እያ ሕዛ እዛ ተቐበልናላ ሶሪ እዛ ተቐበልና ሂወት ናይ ዘለኣለም ናይ ዘለኣለም ማለት ገለገሊኹም ካብታ ጎይታ ተቐበልናላ ግዜ ጀሚርና ካብታ ጎይታ ተቐበልናላ ንዘለኣለም ተንብረና ጌርኩም ክትወስድዋ ኖኖ መጀመርታ የብላን መወዳእታ የብላን ናይ ኣምላኽ ሂወት እኮያ ምክንያቱ ኤፌሶን 4 18:19 እንታይ እያ ትብል እሳቶም ደንዚዞም ካብ ሂወት ኣምላኽ ርሒቖም እቶም ጎይታ ዘይተቐበሉ ዓለማውያን ካበይ ሂወት ናይ ኣምላኽ ክዋሃቦም ዝግብኦ እያ ትብል ንዓና ግን ሂወት ናይ ኣምላኽ ተዋሂባትና እያ ትብል ቀዳማ ዮሃንስ 1:1-5 እታ ሂወት ኣብ ኣምላኽ ነይራ ብየሱስ ክርስቶስ ኣባና መፅያ እዩ ዝብለካ ሊተራሊ ወንጌል ዮሃንስ 1:1-5 እውን ከማይ እያ ትብል እንታይ እያ ትብል ቃል ብቕድሙ ነበረ ተቓል ኣብ ኣምላኽ ነበረ ተቓል ኣምላኽ ነበረ ብኡ ኩሉ ኾነ ካብቲ ዝኾነ ብዘይብኡ ዝኾነ ዋላ ሓደ የለን እታ ህይወት ብርሃን ሰብ ነበረት ኣብ ክርስቶስ ከዓ ነበረት እዛ ህይወት እዚኣ ካብ ሰማይ ብክርስቶስ ኣቢልና ናባና ድመፀት ንእግዚኣብሔር ዘላቶ ዓይነት ህይወት እያ ኣስተውዕሉ ናተይ ደቀይ ክልትአን ደቀይ ሸር ተገብራ ናተይ ዘርኢ እቲ ህይወት ውስ እዩ ናይ ቦኦን ናይ ድአን ህይወት ኣለወን ከምኡ እዩ ካባየን ሸር ተገይረን ኣነ ንስኹም ከዓ ቀዳማይ ጴጥሮስ 1:23 ክዛረብ ከሎ ካብ ኣቦታትኩም ተቐበልኩምሞ ከንቱ ዝኾነ ህይወት ኣሎ ኢሉ ካብ ኣቦናን ካብ ኣዴናን የስ ብምንታይ ብዘርኢ ድሓለፈ ዝጠፋ እዩ ዝኾነ በራሳይ ዝኾነ ንሓጢኣት ከዓ ዝደፍኣና ከምኡ ኮንኩምን ሕጂ ግን ኢሉ ካልእ ዘርኢ ካልእ ዘርኢ ሰማያዊ ዘርኢ ናይ ክርስቶስ ዘርኢ ሕጂ ግን ኢሉ ብህያውን ንዘለኣለም ብዝነብር ዘለኣለማዊ ዝኾነ ዘርኢ ካብ ክርስቶስ ተወሊድኩም ኦ ማይ ሎርድ ክልተ ዓይነት ዘርኢ እዩ ስለዚ ወንጌል ዮሃንስ 1:12 ናብቶም ናቱ መፀ ቶም ናቱ ግን ኣይተቐበልዎን ነቶም ተቐበልዎ ብስሙ ዝኣመኑ ኦ ማይ ሎርድ ብስሙ ዝኣመኑ ግና ናይ ዘለኣለም ሂወት ሃቦም ምስ በለ ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም ስለ ንሳቶም ኢሉ ካበይ ተወሊዶም ካብ ኣምላኽ እምበር ካብ ኣምላኽ እምበር ካብ ፍቓድ ሰብኣይ ወይ ሰበይ ተወልዱ ኮኑ ማለት መዋቲ ሓላፊ በስባስ ዘርኢ ኮነን ዘለዎም ናይ ኣምላኽ ዘርኢ እዩ ዘለዎም ንሕና ካብ ኣምላኽ ኢና ተወሊድና በየን ብቓል ኣምላኽ ብስጋ ኸ ካብ ኣቦናን ካብ ኣዴናን በየን ብናቶም ዘርኢ ኸዓ ቅዱሳን እዚ ዘርኢ ስለ ዘለኩም ንዘለኣለም እግዚኣብሄር ንዘለኣለም ምስኡ ክትነብሩ ይሓሪኩ ንኣዳሙ ንዘለኣለም መሪፅዎ ነይሩ ወዲ ሰብ ከም ርጫ ኣለዎ ዶ ተልኩም ሕጂ ኣብዚ እዩ ሓንሳእ ድሕንካ ዘለኣለም ድሕንካ ዝጋጨዎም ንዕኦም ጌጋ ኣለዉ ይኮንኩ ንብል ዘለኹ ኣነ ግን ኣይርዳኣነን ምክንያቱ ኣብዚ ግን ሰብ ምርጫ ኣለዎ ምክንያቱ እዚኣ ናይ ዘለኣለም ሂወት እዚኣ ብፍቓድና ኢና ተቐቢልና እያ ብፍቓድና ክንሓድጋ ንኽእል ኢና ዴማስ ሊተራል ዴማስ ብፍቓዱ ተቐቢልዋ እዚኣ ብፍቓዱ ከዓ ዓለም መስረኣያ ከዓ ካላጢሜ ስራብዕ ምዕራፍ ከይዱ ክሒድዎ ንጎይታ ከዓ ከይዱ ሊተራል
يهودا نزيعة تمدب نيرو ناتو قبرها ورد حد رئيخو ما تغنكم ببقادو قد فواخا كيدو نزيو خلاي بيتروس هل سيب عرف حانسا بريهات اللوم تاهيواتي لو بمفلات نيس بمفلات كا كابتاز متس كابزا رخص تعلم عمليتو ميلو تمالي سوم ما تخيدوم كاب كدام يمد حرامز قد دخول رأيو حانسا هل سيب عرفو رئيخو مولوخ تان حموشي دنا قل زارو نوركم كمي بعلخا مالت امو حجز دوخ عرقو كميو ناوزب صحنا انتي زاد زارب هذا اللخ حاتيات مزوتار اما اكلكم اتبل اما اكلكم رأيو ابراوان سال سايم عرف ابراوان سال سايم عرف تانك يو اوه هاليلويا ابراوان سال سايم عرف كلنا نترئينا يا ابراوان سال سايم عرف يا فقد عسر تخلته أتو محواتي لو مخ بهال كله أبتت سبحان حالتكم تمع عدنبر حادكوا كابخاتكم حاتيات النعشو أحواتي لهم أمنتيهم حاتيات نقول عشو معشو تاي مالتي متلال حنسا يكونن حنسا يكونن كتالي كتال دات عشخ دات عشخ دات عشخ بتحاتيات كم ما يسوتي تسأقمي اللي نقلق لهم تسأقان دابولكم نقلق لهم دحان محرات أمنخ دحان كم دليت كاو نو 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 وي نو وي نو وي كوب من دابل كذا خم يا مشي دانيال سأجام هير كمالس حد يتكلم ليت كل كمالتي نهو سأجاجن ولا حد يعتن تجبرو أنت جبرو أمنت يالعلمي يوم تصومي حد يعتن تجبرو خبر خطأ كل كلون يوم هاي كلون كم يكون أنت مرتي كم يكم زوج أمك زي أبيرنا النجرو كدوسان تاي تاي سي شاف حسكا no need سأزي كم مأكلكم إلهن حتى عشوا يعشوا كاي حاجة أي تتعشوا هذا كنست أي تتعشوا دك تبعتي كس بقاش نجرز لمت مس على ما وسب قويت هذا يتقبل سب لومي شاهي كستي صباح شاهي كستي دحر صباح أنت هيدا لو شاهي كستي هي ياوك زي أبيري يقول التراب كتأتوي يا أخي you know what من اللي ما تبعنا كتنافق يا أخي جمري نور مالي إزي تايم دلو أو سول باور دبلو سرح نور مالي نور مالي سي كتنافق يا أخي جمري ما سرح تخاك وتنافق كلتي أو عينو عين سور كلتي أجر خا أديلة تمر عود قال كحتوا خلوز بلو قال ما تيجي أمك ما أي رأخ من دخ يعلل لهم يسحقات صباح سحقات قالي أسان دا قصتي أطغيت قاليو فاتياتو من اللي ما تحيل له سول باوريزي تنافق أو جميرا تايد اللي هو إن دابل كلو مخت الداولي صباح كالداولي دحرنا وقوي تخم سي تراب كتأطيخ مسباري برهان مستسأل مات كريستوس ميس بيليان بيت مقدس مستعوطة تاير كبال له دا سؤول مسأل موان أين الزارب انتنا نو نو حبر ومن بار ماني سمعني بس على ما انكيت في الليل وانقل هانس اسر شو اتي اتول تقال تقال كم ماكلهم كاب زعلم زي اخت في اليوم زي كونس كاب زعلم دلو خفوق كتف اليوم كاب تخفو امي خات في الليل بس على ما نعطينا بحالنا بماي ما شكاد بزي كون حتى ابزخنا مقدي خا ديت كديت امن برسي ان زي كمت ادبل مخرطا تومي خالي تخطو لنبر سمن داخ سرح قدام دي خاص سفر سمن داخت مهر سمن داخت علم سمن داخت حسابك تكاير كدسان حاتيات زي مزوتار سيستايلو فاتينا انجوين دا قبرنا حاتيات تلاماميدنا كازمال تقطعا ها عين دحن تراب كتوانا قداي بعال ديماس قداي بعال يودا قبرنا مالك فقر خرصو تعمك خبو خوان دي يا بير سمسكن يخون مبل كندي رئينا كندي نتو رئينا لنا توم تحفو سبات كداماي مس متساعت مس مقلات قويتا يسوس كرستوس تتحيزنا كاب هيوات كدوسان زد اللي بيتا خريستيان كتمهرون كتستو مهرون زقبع حاكتات نمبر وان زمن مفلات إلنا تماليسكم رئيو تزاريبنا نمبر تو متسباي بناي متسباي منفس نمبر سري نوال حدا خين فرد نمبر فور حتى قدم اللي بمات
Number five. Oh my lord. كنت اللي كم زلنا يزار متح. مس مقلات قوي تيس. صلوت نين كان هبان قد داي. ناي لما نين تخابن مسمر اي كونان. صلوت امون قبون ولدن دولو زر الربي. What I'm talking is, prayer is dialogue, dialogue not monologue. بي نخاط لفلوفو لفلافي كونان. احزاب, احزاب. إتاوتا تلوم توم أمالك توم يلوم ها عين اللوم أي رئنيوم بعلم سريحهم لوم تعيني إذن اللوم أي سمعنيوم أقر اللوم أي كورنيوم خدوا تخيم تشكل من مزوز دوم تم سبات أو ماي لورد ناتي أملاح جن هي أي كل خا جبريل داود سو كن الزرارة بين زل النمبر كن الزرب ترى كون نزل لنا باركو حوي حفتي أبوي أدي تنكف كيد نو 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 we have to talk look صلوت مسك زي أبير مزراب أيكونن صلوت مسك زي أبير مزرابي زفترة عصر شومنتة سالسان سالستن أبراهام مسك زي أبير تزاراريبو سوى الدقيات بالكده you know سالسان سالستن إرمياس فأر سالستن تصوى عن نخم اللي سالكا زيت فلطع ونصور نقرت نقرتك مس نيمود دو أتا زمنا تحيزنا هاوي كانوا توك نخيد قدما بيتروس أربعة شو عطة قدما بيتروس أربعة شو عطة مود دو أتا خولو نقر قريبي مو رؤسكم جتيكم نتصلوت نقح حتى سبوست من تاي جبران I don't know وو مود دا تخول نجار قريبي مو رأي واتغا مود دا تخول نجار مود دا تخول نجار قريبي مو ريخم أبراهام اسك زعبير تزاريبو تزاريبو خلوكم كل رأي واتغا القناو أبراهام نتوم سلسلاسية تزاريبو توم سلسلاسية تزاريبو مو اسو تزاريبو مو اسو تزاريبو مالتي It's okay نخيد نخيد كرايوا جناخ إلو مود دا تخول قريبي هودي أنا ما أعرف هذا زمان أنا ما أعرف هذا سلزتك إن جبري جب أنا سبل نهاية تايلو بيتروس أو مودة أتاخد نجار قريب يومه إله هن تصلي ترى كنا نخد تصلي رأسهم جت حجلو ناب تصلي الزمر حكم رأسهم جت كاب نورام نجار رأس خاجتك كبير يدي خد تصلي خد تصلي خد تصلي تصلي نمن تايو كبيت زمان يمت سلزله كبيت جزي يمت سلزله قد متساعد كدم خرستوس يوس مقلاتو بتعمل سمع نبزيع كدم خرستوس يوس مقلاتو وعوع الله بيت خرستان كسد دديا وزم مكرة آمن اليوم تخون كأخ تخون دي برخات دي مدلوم مسيرك تأفسي ضد ده هذا كارو الزار بيخودي مكرة مو أم مكرة لنا حج جيني أقول لكم دلوق بيت خرستان أم مقلاب خبابي برتوع ريفايفال تخوني بيت خرستان كسد دد مخانا فلوت حج سأل أتخبز حواء أبزق زيزي علم كه نارو ويا سلام الله دحنا الله جينا قبرته تشرت خيط تنتا أقدم نخنت اللي قبعنا أقدم نخنت اللي قبعنا بيتروس أي مخحدون يرنو قوي تيسوس أي مخحدون كزاربكم تايلو اللي بواه يقول يرنو تيسوس أما تويت سران شديشان أضرب عن حدن تايلو هم يرو ها تاي قبرو تسألي نخحن إيه ما تسألو له بعد يدا ما تسألو رمضان ما تسألو كتب الدهوة تقطعت لكم بأمنتكم ولا خسوا إيه مس قويتا كتب لسي تسألين مفكر ترى يكون كلن ولا حدا قبل أتسألو أتسألو كده مدرسة بانو ولا ما لا ناتك خدي تقبر أنا حدا سب potential كم زي ولو default أبز عبا خالك زرب تجميري حدا سب أقم خم زي ولو default أبز عبا خالوت فرحة اللوي نزي أم تمارا مرتي هتلر تشاك كان ديك وانا در أيس ناي فرح من الكتيو نا أي فرح من يرزب لخم بزعب خالي سب كزارب تدقا قام سمعكم وسب أبروسو أوعيتو أبروسو رأي أبروسو علامة يقولون ويسرح يقولون مالك كن كتل سلازوهنا نسانا جنحو بهواري حني شم تداليو زلقاء فيديوتات باقو متانك متساكو نزا أيه ساندو وإذا دول توقو نصف حق على تقاف التنس التدليو كبرون منيستري سكول @gmail.com بمصحف نايمز قبا حبريتا كترخبو وي ابتحت زولو لين بمتقام تمرت مصحف قدوس كتمزقابو كم اتخلو اند حبرنا كم اون بهواري حنشي مستدالو مصحفتن سيديتاتن نمركاب بزاب سكرين زولو تليفون قطري رخونا ازي ناي تقا اقل قلوت نبوزحات متان كبتسه اجامكم بمركات تخافال ازبرخات كتكونو التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونوا اب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحاف وي بزي اب سكرين زولو تليفون لخبنا نسخاتكم بروخاتي
ريقهم ولا لهم أتي حمشت عسر تغلط اللغة ده ما يتمس حمشت عسر تغلطة إتن حيامات لك حيامات من إسي كلا من إسي كلا سي سبع أدم وتمالت تن حام حيامات جن والفاسات يعني لك سرحان كجبرة جزا جزا ده أتوقع يخال أتين دب كراي لك والفاس بحر اللوني لك دي نوات سبع أيام يلا سبع أيام أبزدل على أوانين كيدنس لس جزا جزا عند أتوقع لك سرح يلا سرح قال أتين دب كرامو أمر عون قال إن كتيف سيدانو سيدون خمان قال إني لك قطيفه كيدا أمر أخفان وانيلو هاد شرتي سرحنا تزي بلسب نكال عيو خبالة شو يزدلي سلست عين السوات مزعبة خال الزارو بتعم استوعلو أبيو قدامي ناتوم دخون الرأي حلم دي بلهم سبات قال أي حلم رأي نيروهم تبالا شوهم سبات سيد نخال نكال أتك بالا شو لهم حدا نخوني ده رئيس عريب كل عينتي سالساي بتم رأيهم حلمهم سلطهم دلو سبات كبيت كن اللوهم نزل سلستين قل باب جن نسأل عن تأتي بهال نتقابق علنا نزين نحكو تقول باخ الله منفسه وحبر خلك لك سبدا أم تاك سمعك سبدا أم تاك خط لك منفسه ونجر كتلك لك قال لك رأيو نأجزابير بتسب أستوعلو حد أوان موسى نأجزابير سب تسيو موسى نأجزابير سب متسأ بيجدو تأمرات قبر متجمرة بحر إرترا سجير مسحلفهم كل سب موسى نأجزي أبير سب يخل متجمرة أن يوم مسكون أحواته بالسجا بالسجا حواته من هورن واتقول أرونن مريمن تاين بقول لهم هيلم لا ديسكاس مسخاتكم حزب أملاخ بوشتي زكاة ديسكاس أي تفلتوني خم we have data data لنا نحنا بوشت إذا قبر ديسكاس أي تفلتوني خم هاي data ده أول إذا قبر تريك يدو حزب أملاخ مسكينيو أنا هذا هذا زي كتشرف قالوا أس أدم قط صن ديفول تو أنا قرش لزلا يدم قط صن تراي التبوش تما سامر ده سر رحت أنك قالوا أشي كبير بلوكم الله كبير سو انتاي لهم انتاي نكبر تو هلا انتاي نكبر انتاي نكبر دو أوه كسا زين نكبر حجي حجي نمن تاي بقول تكام تراي تيلنا حفرتي هاي لهم خا تري وتعال حفرتي كان منفسه ونقدر نلكي يا لهم تهزبس كل عالمة منفسه ونقدر نمسألنا أمو قالي تايد عن بال مو كان أتنا سنديو كان إنا نادلنا نو نو زي أنا وتسيبلنا زي أتو تسيبلنا زي أتو تسيبلنا حلم كان على الله نزي أبا خمس زي كان أت كلنا يا ميا تايد عن قبر منفسه ونقدر نلكي ياسكي أنا أمو تايد عن قبر يلا كستايد عن قبر يجيب أوت مرعى فك أدن دنيرو بتأصل نمسأيله هاتك إسرائيل هاي تخمر عن يروه كم يقدر يتبقى يتمرع رخيبنا الحجي الجي رخيبنا يا تاجد حجي متى هو حط لنا أبو جواي تسيام إيه يتبقى بخمي تمرع زي أبي يوم كل التريك إسرائيل أنا يروه موسى فيت جزء كم عارك الزارب سبنا عارك الزارب نعهم قاب حل من رأي أرون بلزم مقبر كيلو كيلو ما تجواي له أوه بكم صنبتات كات صنبري له سخاف تلمت توقع كيف تستاكدي له أبو حد كان زي عيني يجين رأيه شو عطى معلتي شو عطى معلتي ده قرار حكى تسيم ده جنا خلته ميت نحمس عشان يشين سب زيهم كا هو كميلو زيهم كا أو أما وتهم أما وتها سب تخوني لهم أم لا خيس أو عن مالتي لهم إذا بحد كده مرجع ما ينسوا عنا ناي نفس سوى كف زلة على تعرف زبلة حد كده كم بارو خط رأيت تسوى بلس زم جين تبوق كم زي كانوا مسحقوا بالزاربنا تبوق كم زي كانوا إزاربنا مسحقوا بالكبسة لوك ناقويتها سبعت كنت سألت زيك إلنا أبزينا نوافر كنت سألت زيك إلنا أب كم زي ترك مركينا نوافر أنا حدسب كنت سألت وعلو ناتي تمرتي أنا زبلو كنت سألت وعلو حدسب Oh my Lord Jesus Oh my Lord Jesus ناك زي أبير بحري كان منفس قدس نامنفس يحلف ينك أساس تايخون مسيلكم لك كابتولا سموت أخم سكتاي تخون نقول نخابتولا سموت أخم تاي سمعتها لكم يقرأ قرابلو فقر فقري هداءات هداءات زقيمكم محاوخم أسمعكم تاي بدي هو إتي فيلينج ناتكم سي أملاخا وأي كون ناتا دو أنا تراي أخم دخون إتي فيلينج ناتكم أفكر أفكر محار محار فتو فتو ولا أنا على ما وصوك خطف تشعو على ما وصوك إدري تراي رحلو تدنقص كم دي كون دخون جلسة كاب صلوت وجهنا أمزولخ، أتدري هو بهرجن، أب صلوت ديكونسي،
قوي تقبلو خمان يوصل أنا أنت أدبلو مسينا من فسك الرخوب خمس أنا خمان يردأني أبدسان كيف تحكم رأي وتعال مود أتخل نجار كاريبي مود أتخل نجار كاريبي مود أتخل نجار سلاز تاي قبرو رؤسهم قطو ها عم تاي كأطويلو صلوت صلوت بكلار تاي مالكم دو وسنت جزيم سأملخ كابت حدا كي تصلي يزقبركم حموشة نت مخزارة حموشة نت مخزارة قطر حدا كي تصلي بزح تقبركم تاي مسيلكم دحان جزيرة خيبة عشوا كل أخذ اللي أنا ويح ساعتها إذا آ ناب نويحة توستك ناب زي مسألةك توستك يا كلاي بس قاعد خم كم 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 لكم كلهم صراحة وعلكم تمرتم سكوا لحط اللي يدلي أي كوني ولا من فسا برتعكم كدك أسترايد لكم سالس هاي بس حسرح ساعك سرح بزي لك أصيب بوملهم كم دك سرائي أش أني قوم متألو تحبرت أقارب تام دحرية تكتيك زي سرح تبقيم سعرف كاجم رابعي قدام أي سرح قدام أي ديم سرح هاي مالتيزي كاب عرف مستس أكاس كداماي كرسي كداماي مقبي كداماي مستة كداماي سبورت كداماي كأساس سريع كخت بلاشو كه كداماي أنجي كان جزء أبيك دولة تسمع سركاس نبي نخ ساعات كن زي تسع ألارم رأينا يصلت جزء حمشين ما تعرفشان أملخ بزح زرة بعد يكون بزح اللي بيد حبوس إذا ما لتهاي مالتي ها كين من تولدخ أكيد كده يوم يركا ساعة ساعات كتصلي أي تجبراني خ لكن لماذا نويح مخانو خير الدقائي بحاجة دق جمران عسها دق نمعال تخصلي كتقب رأيك حانت نقرأك نحادة نقر عسران حادة نمعالتي كي قوارات كان حقيرك نبهاري خاقير تلوم دو إخاشو عطا ساعتي أولا أران ما يتقبر سي سقاخات لزلمر كتساقك يبعلو مودة أتخل نقر قريبي لكواس عسران حادة سلسان حموشين سلسان شديشت يا لوكاس لوكاس إسران حدن سلاسان حمشت لوكاس إسران حدن سلاسان حمشت كناخي تام عالت التئة أب كل زبان مدرن زنورو زبالو كم مفنترا اختوا صحوم يامو كم منتاي كم مفنترا تام عالت التئة سسعن سخران حالو يتحداد نلبخم كي كبت تام عالت التئة بدنجت كيف تمت أقوم نفسهم تتنقوا؟ زي كابز ما تكون نجر نمملا أبكن ودسب دون مبال حيل ما أنت خترخبو كل شاء ندات اللهم نقح ندات اللهم نقح تقولت نايلما ناين تخابين مسمر جدا يكونن ناين كان هبان يكونن تقولت نايبون نايولدن زر ربيو زيادة خا عملتي يا نام ناي مود دقت هالزمن بعوض كتكروه زلعة عليكم زلعة زي اللي سب من ساعة نافقي This is the same. كل شعط علي كل شعط علي ناي متسعات حسب ناي متسعات قلبت ناي متسعات حيلي ناي متسعات نافقوت ناي متسعات حررتا وشتقوم كل عالت دليو مهنياتو أبزع على مدرسة عمبر دذكر يلا كنو تدقى سبيزالو قول عالو سبيتلو سبايالو قدالو عدلو دهاي سيستمالو تزرقع كل درسة عتراي لبخم كي كبدي لك لبخ هذا حز تراي خلو تقولت رأي متساعات كذكرك دخل تنايلو علم منفس تنايك زي أبير منفس هاوش تقوم دلو كتسل يخل لهم كم تنطقو كم تخدو يو تحت أرمخانا ندا ذكرك كاد متس أو يخاطر أخوة منفس أو يدلع عليك كتسل يخل لهم وسم بوتاي تمرتو ولا مقد ندخدكم إل فاتيا كروسا فاتيا وقبرون دو وقبرون تنكاسا قصوكو وكالو نايوك سفرا حيزكم إل رابلا ترو ميقاباستاس أبزن دا قبركم مزور ناس معكم يا يا أب تقولت نبارو أب تقولت نبارو أب تقولت نبارو هاللويا You are so blessed Really you are so blessed كدوسان
لومي حدا نجر كبلكم كتصليو زعد دمكم بجا كان اغزابير انفس اذا ما قرش تا زمان زي نوره نحامت زي تقم قال زي حنص قال كنغركم تلفزيون كابز خوف لكم حدا ساعات كابتريو دراماتا تواسؤتا 3 4 ساعات كابتريو حن تحطوا اذا حطكم وقحتا نغهو متا مولو معلتي سناي معلتي نوع صقه خاص قبلنا سلازبل وقحتا استقبل لكم ورز املح سما تقابل لكم ورز املح سما يعني انتم ناو قوتكم اقنعكم ده الا براس تو جا باكاتا سنغوت سيكم انا نغوت سكلخو كم زغل تقنط تخون يسمع ان دخام سلازلن بغلغلوت بس حيلي سلتس الا براتو ملي فيستا سا بروتامان ديا ورا بابا باسيكا تو باراستا جامو را باتا كا بابا بابا سابات يس مودا تاخون نغر قريبي رؤسكم غتيكم نمتاي نقحو نصلات ومع عسرت غلط عسرت غلط ازوت يركم يلو قدام يسلون كحمش تاع 10 شوعته كيباتوكم يلو لوكاس 10 شمنت حدا خا كيباتو خصلي خم زلو ماستوار لما دهلكم نا يسوس ماركوس 35 تن لما دغري دوستو نيرو لوكاس 6 10 تخلت ليتمو لو صلي لكم لوكاس 5 10 شوعته خا انداغلسه انداغلس كام صلايتا مالك يعلو لكم 7 ندعل لكم كلهم علال ندانا وحد قاس ندا وسرت تخيد اغلس حنس بول نحصر رحواتك خي ناي صلوت غزي نداغلسك تصاتي حكي 4 ساعات تاخت غبريخ تايت تعلى كفت حدا سبنا فت حدا سب كفت حدا غداي لتقم زي بلو ندير 4 ساعات فيلم تر اخونكي اتنا فيلم اكثر خفلك لون اخي بونا صراحه انت حق زي نخدم لك كتكفل لك 4 ساعات اكو لايف اكو ريلي نزيد أكم الدراماتات نتواصلات تقجلكم أي تعلتف على لي زينة أوكي زينة رأيو سو كسلا صادق أم تحلفوا كأني يقولوا تقجل كم وعلقن نو دراماتات رأي تدخل لكم تواصلات رأي تدخل لكم أتيس دسح كوميديان فريش تخون أمرهم نور ماله كله رخصة دي بلو حانتي كل تري أخو جد كسع كم زل بخم تستيم أي نو إذا بيلد له بورين كي تدخل أم منفس ما تنزعتهم مجن كم زل لهم أنا يدخل طولهم نقولكم أنا زغبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهبني هيوتيك ودلي امونين صحه صلوت كصلي دلي اتبلو اذا انا زولو قال ددحر دغنا قد ما املخ نغرا غويتا يسوس يمسكنا كالو قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنيا يناخه نسغاس لي كتبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كانت سيكاون ابيمان املخ كم زلخا ومولو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتى فطرت كوينه باسم يسوس امين.